السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ واہ واہ ہے، اللہ بادشاہ ہے، کاڳلاں دی ٻیڑی ہے، مکوڑا ملاح ہے، لوک پئے چڑھدن تے مارکا ساݙی وی صلاح ہے۔ کیڑی سیج تے ستی پئی اے، اٹھ سراندی ݙتی پئی اے، وت وی شودی پٹیندی پئی اے، جو سراندی چھکی پئی اے۔ میں ایویں تھوڑی جئی سیٹنگ کر گھناں، کوئی دوست ناراض نہ تھی ونڄے۔ تاں کیڑی سیج تے ستی پئی اے، اٹھ سراندی ݙتی پئی اے، ول وی شودی پٹیندی پئی اے، جو سراندی جھکی پئی اے۔ کیڑی ٹری سیل تے کر کے لمبڑے ہتھ میاں، نالوں شودا ہاتھی لنگھا، دب کے مارس لت میاں۔ ہاتھی دل وچ آکھیا، وت اتھوں نہ لنگھساں وت میاں۔ آکھ اوئے ہاتھی آ، ہݨ تک ٻہوں بھونگا لتاڑیاں نی۔ اڄ جوان ݙتی ہئی مت میاں، چھالی شاہ اتھاؤں بچوا، تیݙا آݨ ونڈیساں بھت میاں۔ ڳل نال ڳل اے، پھل نال پھل اے، کاشماں پری اے، دیہاں دی چوکی اے، خالی ہو ہوا ہے، اللہ وݙا بادشاہ ہے۔ چھم چھم چھم، گھوڑا آ ڳیا میدان، چاندی دا ہنا، سونے دا لغام، نہ ݙو لقمے صبح، نہ ݙو لقمے شام۔ نہ ہک یار پختہ، نہ 100 یار خان، اڳوں لنگھی کاوݨی، پچھوں لنگھا کاں، چھک غلیلا ماریا، راوی تے چنہاں۔ ٻیر کوں ماراں لاکڑا تے کر کر پوون رواں، تے اڳوں پتہ کیا آہدا پئے سئیں کہ طوطے دا بھنا چوکڑاں تے کاں دی بھنی ٻاں۔ مارکا قصہ گھتیندا پیاں چس آلا۔ بس ہکو کم کرائے کہ قصے کوں شیئر کر چھوڑائے تاکہ زیادہ زیادہ ٻال ٻلوڑا تک قصہ پہنچ ونڄے۔ اڄ اساں گامݨ سچار والا قصہ گھتݨا سی۔ ہیڑاں ٻیڑاں ڳیڑ ڳویڑاں، جی آکھو تاں قصے دا منڈھ چھیڑاں، آکھو نہ سارے جی۔ جیوو جی نال، دشمن مرے ڈھڈ دی پیڑ نال، جے اتھوں نہ مرن تاں مرن ساوی ہریڑ نال۔ جی نال جی جناب، تہاݙے منہ درود، تہاݙے منہ گلاب، ڳال نال ڳال اے، ڳال مثال اے، ڳال تاں مذکور اے، سݨی میں ضرور اے، سچ اے یا کوڑ اے۔ اللہ اللہ ستیاں دی خیر تے جاڳدیاں دا بھلا، پلے رزق نہ ٻدھن ہرگز پکھی تے درویش، جنہاں کوں تقویٰ رب تے انہاں کوں رزق ہمیش۔ اڄ جیڑھی ڳالھ ہے، ڳالھ چنانہہ دی مݨ دی ہے تے مکݨی کتھائیں ساݙے دریائے سندھ دی مݨ تے۔ مارکا ببل خان قرئی بلوچ ہک تھی گزرئے دریائے چنانہہ دی مݨ تے، جیڑھا کہ اچ جلال الدین دا مرید ہئی۔ ایندے ماشاءاللہ دے نال پنج پتر ہن، چار وݙے ہن، جیڑھا چھوٹا ہا اوندا ناں گامݨ ہا۔ او پرنیج پتریج ڳئے۔ گامݨ جیڑھا ہا سائیں جلال الدین سرخ پوش دا مرید بݨ ڳیا۔ اتھاں درس تھیندا ہا، ایں اتھاں درس دی تعلیم حاصل کرݨا شروع کر ݙتی۔ قصہ ٻہوں مزیدار ہے اور ریئل سٹوری ہے۔ کوئی ہتھ گھاڑواں یا تلی واٹواں قصہ نہیں، ماء ٻولی دا جینوئن قصہ ہے، جینوئن سٹوری۔ اے سئیں ݙینہہ کوں درس پڑھے، رات کوں آ کے اپݨے دیرے داری کرے۔ ایندیاں چار بھرڄائیاں، او ٹکر پکا پکا تھک ونڄن۔ گامݨ سچار جیڑھے نا ستھا مقابل ہو کر۔ ہک آندا پئے، ٻیا ویندا پئے، ٻیا آندا پئے، ٻیا ویندا پئے۔ ہک ݙیہاڑے ایندے مزمان ٻاہروں آئے دور توں۔ ایندیاں بھرڄائیاں کیتی صلاح کہ اے ہووے نا تاں گامݨ سچار کوں نا، اساں کوئی ایندیاں نوکرانیاں ہیں کہ روز روز اساں اینکوں روٹیاں بݨا بݨا کے کھواؤں۔ اڄ بس چھیکڑ اے، اڄ بس مکیندے پئے ہیں تے اڄ گامݨ کوں ٹکر نہیں پکا رہے۔ عورت دی خچ اچ مت ہوندی مارکا۔ ݙینہہ لتھا تاں مزمان آ ڳئے۔ گامݨ بیچارے ککڑ نپا۔ نوکر دے ہتھ ݙتوس بھئی ونڄو میݙیاں بھرڄائیاں کوں آکھو کہ بھئی میکوں روٹی بݨا ݙیوے۔ کوئی گھنٹہ گزریا تے نوکر ول آیا تے اوں پچھیا، اوں آکھیا تساں گھروں چکر لاؤ۔ گامݨ آوے ݙیکھے تاں کیا ݙیکھے، چارے دیاں چارے بھرڄائیاں اوندیاں منہ تے سوڑی چھک کے تے ستیاں پئین۔ گامݨ کوئی ڳالھ نہ کیتی۔ گوانڈھیاں دے گھر ڳیا، گوشت چایوس۔ انہاں کوں کہ جلدی جلدی ٹکر پکا ݙیو، میݙے مہمان آ ڳئن۔ انہاں جلدی جلدی جیڑھے نا روٹیاں تھپ ݙتیاں۔ سویرے ݙینہہ تھیا نا، تے ایں آکھیا بھراواں کوں، اورے آ۔ جی گامݨ بھرا۔ اوں آکھیا جی میں وینداں غازی خان دی نوکری تے۔ کوئی غازی خان کیڑھا؟ اوں آکھے اے جیڑھا سردار ہے، نواب ہے غازی خان، ڈیرہ غازی خان والا، میں اوندی نوکری تے وینداں۔ اوئے انہاں آکھے گامݨ، یا توں مدرسے پڑھدیں، یا توں سچیاں سچیاں چنڳیاں چنڳیاں ڳالھیں کر گھندیں، تیں کوئی مزدوری کیتی ہے، نہ کوئی جنگاں کیتی ہن، توں بادشاہ دی نوکری تے کیویں ویندا پئیں؟ تیکوں تاں آپ کوں نوکر چاہیدن، توں کیڑھے چکر اچ ہیں؟ ایں آکھے کوئی نہ جی، میکوں رکائے نہیں۔ ٻڈھڑی ماء آئی، اوں آکھے گامݨ، توں ویندیں تاں میں ہی تیݙے نال ویساں۔ اوں آکھے اماں، ونڄ تے بھاویں اتھاں ہی رہ، میں ونڄݨا ضرور ہے، میکوں مجبور نہ کر۔ اوہی ماء ہی نال ٹر پئی۔ آخری سلام کرݨ آیا اپݨے مرشد جلال الدین سرخ پوش دا، تے اوں پچھیا، گامݨ اڄ کیݙے تیاری ہے؟ گامݨ آکھے کہ مرشد، ݙسیساں پچھے، پہلے ہک وعدہ کرو۔ اوں آکھے جی ݙس۔ اوں آکھے وعدہ ایہو ہے کہ تساں میکوں رکیسو کائنا۔ میوہ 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 سئیں، مہربانی، شکریہ۔ میں سرائیکی ماء ٻولی دا گامݨ سچار دا ہک جینوئن قصہ گھتی ٻیٹھاں، ریئل سٹوری۔ قصہ ٻہوں لمبا ہے، میں ایندے ݙو حصے کریساں۔ ہک حصہ ادھ تک اڄ میں سݨویساں کہ غازی خان دے دربار تک ایکوں پہنچائیساں۔ ولا کہیں ٻئی قسط دے وچ گامݨ سچار دا قصے دا بقیہ حصہ میں سݨویساں۔ ناصر خان سواگ والا تھل توں مہربانی، شکریہ سردار صاحب۔ اچھا سئیں، پیر صاحب آکھے کہ چلو ٹھیک ہے جی، میں وعدہ کرینداں کہ میں تیکوں نہ رکیساں۔ گامݨ آکھے جی میں غازی خان دی نوکری تے ویندا پیاں۔ اوں آکھے یار نوکری تیݙا شیوہ نہیں، میں تیݙے نال وعدہ کر ٻیٹھاں تیکوں رکیندا نہیں، لیکن ہکا ڳالھ یاد رکھیں، ونڄ ضرور، لیکن سچ ٻولیں، سچ دے علاوہ کجھ نہ ٻولیں۔ ایں آکھے مرشد، تہاݙیاں دعاواں دا صدقہ، اڳے ہی میں سچ ہی الوینداں، سچ توں علاوہ کا شے نہ الویندا۔ ٹھیک ہے سئیں۔ پیر سئیں نال وعدہ کر کے ماء کوں نال لیوݨا، کہ ماء کوں کیݙے نال گھدی ویندیں؟ ایکوں میݙی نوکری چھوڑ ݙے اتھائیں۔ ایندا خیال میں رکھ گھنساں، توں ونڄ۔ گامݨ سئیں اتھوں گھوڑی کوں مارا جولان، گھوڑی بھڄا رکھس۔ دریا دے کنارے تے آیا تاں ترائے بندے اڳے کھڑے ہن۔ ہک ملاح ہا تے ݙو جیڑھے ہن نا، سفید پوش لوگ ہن۔ ڳالھ پوری سݨاواں تاکہ تہاکوں مزہ آوے۔ ہک غازی خان ہئی، ہک اوندا بھرا اسماعیل خان ہئی۔ اے بیسیکلی چار بھرا ہن۔ غازی خان، دریا خان، اسماعیل خان تے دادڑ خان۔ انہاں دی تساں علاقے دا آپ حساب کتاب لا گھنو کہ بھئی کیݙے وݙے سردار ہن۔ یعنی غازی خان پورا ضلع، اسماعیل خان پورا ضلع، پنڈ دادن خان پورا ضلع، دریا خان بکھر پورا ضلع۔ اے ایݙے وݙے رئیس ہن، انہاں کوں 18، 18 ہزار فوجی رکھݨ دی اجازت ہئی اورنگزیب بادشاہ دی طرفوں۔ میں کتابی ڳالھ کریندا ٻیٹھاں، تلی واٹویں ڳالھ کوئی نہ کریندا ٻیٹھاں۔ ڈاکٹر اعظم اختر انصاری سئیں، شکریہ سئیں، اللہ پاک تہاکوں وسدا رکھے۔ ہݨ سئیں غازی خان تے اسماعیل خان کہیں زمین دے ٹوٹے دے پاروں لڑدے رہ ڳئن، پتہ نہیں کتنے سال۔ آخر تے انہاں کوں کہیں مشورہ ݙتا ہے کہ بھئی یار ایویں کرو کہ بھئی او تیݙا وݙا بھرا ہے غازی، توں اوندا نکا بھرا ہیں، توں اوں کن سنیہا پٹھ کہ بس لڑائی چنڳی شے نہیں، تے توں آ کے لیکا مار چا، اوں حد تے توں کھڑ ونڄ، ٻئی تے میں کھڑ ویساں۔ میݙا اندازہ ایویں لڳدا ہے کہ اے یا تونسے دے اڳوں پچھوں کوئی جاہ ہئی جتھوں دا رولا ہا، میدانی کوئی علاقہ ہئی۔ تے دریا اوں ویلے جیڑھا ہے نا، زابر و تور نال واہندا پیا ہا۔ اورلی کنی دے اتے انہاں دے گھوڑے آئن، پلاں تے اوں ویلے ہین کائنا۔ تے ݙینہہ ابھردا پیا ہا۔ ایݙوں اپݨا گامݨ سچار ہی کمر تے پہنچ ڳئے۔ ایݙوں ہک ٻڈھڑی روٹیاں دا چھٻا چاتی ودی ہئی۔ اوں اشارت ݙتی ہے، ٻچڑا میکوں گھدی جلائے۔ او وی آ ڳئی مارکا۔ ہݨ ݙو وݙے ڄݨے، ہݨ ایکوں نہیں پتہ بھئی اے کون ہے۔ ٹھیک ہے سئیں۔ تے ملاح کوں وی نہیں پتہ اے کون ہے۔ انہاں شرط ایہا رکھی کہ بھئی اساں کلھے آسوں، ہک بھرا لیکا مریسی چا، ٻیا بھرا کھڑ رہسی۔ کتاب والے نے ایویں لکھے۔ گامݨ سچاری آواز ݙتی کہ یار میکوں رلائی ڄلو۔ گامݨ سچاری اتے چڑھ ٻیٹھا، ایندی گھوڑی چڑھ ڳئی، بادشاہ دے گھوڑے وی چڑھ ڳئے۔ تے او ملاح جیڑھا نا، اوں کشتی ٹور رکھی۔ کنارے توں ہالے تھوڑا جیہا پچھوں تے ہئی، دریا زور اچ ہئی، مارکا ٻیڑی تاں گھمر گھیر اچ پھس ڳئی۔ ٻیڑی سے گھمے کھڑی۔ ملاح کولوں آخری ہک حربہ ہوندا ہے کہ او سنگل سٹیندا ہے۔ جلدی جلدی ملاح نے سنگل سٹا، ٻیڑی نہ اتھاں ہک جاہ تے بھرکݨ پئے ڳئی۔ مارکا فخر اعظم صاحب، گامݨ سچار ٻول پیا، کیونکہ مرشد آکھ چھوڑا کہ کوڑ نہ مارے۔ گامݨ آکھیا، میری ڳالھ سݨ، ایہو جی جیلے نوبت آوے نا، میں تاراں، اے ملاح ہی تارے، اساں نکل ویسوں، تساں مر ویݨے۔ جیڑھی کوئی دل اچ کھوٹ رکھی ودے وے نا، کڈھ کے پرے مارو۔ اوں ویلے اسماعیل خان جیڑھا ہا نا، ڈیرہ اسماعیل خان، اے ایویں اوندی ہنجوں لڑین، اوں جیب وچوں چاقو کڈھے، اوں آکھیا، میں جیلے اتھوں ٹرݨ لڳا نا، میکوں ہک وزیر نے آکھیا، چاقو گھدی ونڄ، بھرا کوں قتل کر چھوڑیں، یکی زمین تیݙی تھی ویسی۔ میں ایہو سوچ کے آیا ہامی، میں توبہ پیا کرینداں۔ اوں چاقو کوں دریا اچ سٹا، مارکا ٻیڑی واتوں گھمر۔ اوں ویلے ٻولا، اوں آکھیا، ڳالھ سݨو، گامݨ سچار آکھے۔ اوں آکھیا، کہیں ٻئے دے دل اچ بے ایمانی ہے تاں توبہ کرو۔ غازی خان ہی کوئی چھرا لکائی ودا ہا۔ اوں آکھیا، میکوں وی آکھ چھوڑا ہک وزیر نے، بھئی اگر ݙیکھیں کوئی زیادتی کریندا پئے تاں چھرا گرکاویں، کلہا ہوسی ہے تیݙے کول چھوٹا، بس ایکوں ٹوٹا پا چھوڑیں، یکی جائیداد تیݙی تھی ویسی۔ اوں آکھیا، میں وی غلط نیت رکھی ودا ہامی، اوں وی چھری چا کرانگی نا دریا اچ پکا سٹی۔ مارکا ٻیڑی واتوں میں گھمر گھیر اچ کھڑی۔ او گامݨ سچار پٹھا ہے، او آکھے، اوئے اماں، او خدا دا ناں وی، تیݙی نیت اچ کوئی ݙکھ ہے، کوئی فالٹ وی، تاں نیت صاف کر۔ اوں ہی آکھے، ٻچڑا، میں وی جیڑھے نا، اڄ میݙے ݙیر کھڑے پئے ویندن ہل، انہاں دی روٹی گھدی ویندیاں، میں وچ زہر ملائی ودیاں۔ سبحان اللہ۔ او سی ٹکر دریا اچ سٹو نے، گامݨ آکھیا بھئی پورا بے ایمان پور نال چڑھ ٻیٹھا، اللہ پار پہنچاوے تے خیر ہووے، ٻیڑی واتی نہ کھڑے۔ ہݨ سائیں نوابزادہ اکمل لسکانی بلوچ جیڑھے ویلے گامݨ سچار نے ݙٹھا کہ بھئی تے سارا پور ہی بے ایمان ہے، اوں آکھیا، ملاح ڳالھ سݨ، او توبہ کیتی کھڑے ہن تریہے بندے۔ او چٹے جوڑے آلے کیتی کھڑے، چھوٹا چٹے جوڑے آلے کیتی کھڑے، ناواں دا پتہ کوئی نہ ہس۔ اے ٻڈھڑی اماں کیتی ٻیٹھی توبہ۔ یا ہݨ نقص تیݙے چ ہے یا نقص میݙے چ ہے۔ میں سچاں دا مرید ہاں، حسبی نسبی سیداں دا، جلال الدین سرخ پوش دا، توں مہربانی کر تے جیڑھی تیݙے دل دے وچ ہے، ٻاہر کڈھ۔ اوں آکھیا، میݙا اللہ، توں دلاں دے راز بہتر ڄاݨدا ہیں۔ کشتی میں بھراواں کول چھکی وداں بدمعاشی نال، کشتی میں ولا ݙیساں۔ بس مہربانی کر، بس تے میری توبہ قبول کر تے اللہ بھاویں میں منزل تے پہنچاں۔ کشتی کجھ ٹھہراؤ آ ڳیا مارکا۔ پار لنگھے، اے بادشاہ نے اپݨے فیصلے کرݨ لڳ ڳئے۔ کیا ݙیکھݨا ہئی گامݨ انہاں کوں؟ گامݨ مارا گھوڑی کوں جولان، غازی خان دے علاقے اچ پہنچ ڳئے۔ آوے تھکا ترٹا ودا سفراں دا۔ ہݨ ایکوں نہیں پتہ کہ بادشاہ ای ہن، غازی تے اسماعیل تے ای ہے۔ گامݨ سچار پہنچ ڳئے اوں شہر اچ۔ پتہ کیتس بھئی کوئی تنور، کوئی ہوٹل، کوئی روٹی۔ ہک ٻڈھڑی خاتون ہئی، دائی ہئی، جیڑھی روٹیاں لیندی ہئی۔ اوکوں منت کیتس، اماں کوئی ݙو روٹیاں لا ݙے، ݙاڈھا بکھا وداں۔ اوں آکھیا، ٻچڑا توں اتھائیں سم پو، میݙا تنور ٹھر ڳئے، میں ولا تنور کوں تپیندی پئی آں، تیکوں ہݨے پھلکا لا ݙیندی آں۔ اچھا مارکا، اے ہݨ ستا پیا ہا۔ تے غازی خان دے جیڑھے فوجی ہن نا، او آئن تے اتھاں ککڑ چردا ودا ہا، اوں تنور آلی دا ککڑ دے پچھے مل ڳیا۔ ککڑ جݙوں ولے نا، او میں چارپائی ہیٹھ آ وڑے۔ ایݙوں گامݨ سچار دی اکھ کھلی۔ اوئے آکھیا، کیا مسئلہ ہے؟ اوں آکھیا، مسئلہ ہے، ککڑ نپیندے ودے ہیں۔ کیندے واسطے؟ غازی خان واسطے۔ اے ککڑ غازی خان دا ہے؟ اس آکھیا، نہیں جی، اے پوری رعیت ہی غازی خان دی جی۔ غازی خان جتھوں مرضی جیڑھی شے نپ گھنے، اوں کول کوئی دا کوئی ہتھ نپݨ والا ہے۔ گامݨ سچار اٹھی ٻیٹھے۔ او آکھے، واہ بھائی واہ، سردار تاں ٻہوں وݙا ہے بھائی، جیڑھے لوکاں دے چوری دے ککڑ کھاندا ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ اے انہاں آکھے، تمیز نال ڳالھ کر۔ ہݨ تلوار کڈھی ہے۔ ݙو ترائے چھکیاں عزیز، کوئی پھٹوک تھی ڳئے۔ ہک وچ جوان جان بچاوݨ وچ کامیاب تھی ڳئے۔ او گھوڑا بھڄائے، سدھا غازی خان دے دربار وچ پہنچے۔ او کہ غازی خان، بڑی انہونی تھی ڳئی ہے۔ او کہ کیا؟ او ہک بندہ ہے، ساݙی وسوں دا نہیں۔ او ایویں ویسے ککڑ نپیندے ودے ساݙے ڳاٹے اچ پئے ڳئے، ݙو ترائے بنداں کوں کپ سٹسی۔ میکوں آکھسی کہ بھئی جناب، غازی خان ایݙے دا وݙا بادشاہ تھی کے لوکاں دے چوری دے ککڑ کھاندے۔ او تہاکوں برا بھلا آہدا ٻیٹھے۔ بادشاہ 12، 20 سپاہی بھیڄے۔ او کہ ونڄو، اوکوں میݙے دربار اچ سݙو۔ اگر او نہ آوے تاں اوندا سر قلم کر۔ شاباش بھائی۔ ہݨ تے فوجی ڳلیندے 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 تئیں آ وڑے۔ جوان ٹکر کھادی ٻیٹھا۔ ہݨ تسلے ٻیٹھا۔ او ٻڈھڑی شودی رووے پٹے۔ ہوں آکھے، کی بلا دا مارا ہیں، کتھوں دا مسافر ہیں؟ میں تاں آپ شودی غریب ہاں، ݙاڈھی غریب ہاں، مطلق غریب ہاں۔ تے بادشاہ غازی خان دے نوکراں نال متھا لائی ٻیٹھے ہیں۔ اے تیکوں ہݨے مروا گھتیسن۔ ہوں آکھے، میݙی فکر نہ کر۔ سائیں مہربانی سائیں، تہاکوں قصہ چس ݙیندا پئے تے قصے کوں شیئر کرو چا سائیں۔ قصے دے میں ݙو ٹوٹے کرنے ہن۔ بس ہݨ غازی خان دے دربار پہنچا کے تے گامݨ سچار دی کوں شاہی ݙیوا کے تے میں قصہ اتھائیں بند کر ݙیساں۔ ولا کہیں ٻئے پروگرام دے وچ ایندا سیکنڈ پورشن سݨویساں۔ قصہ ٻہوں طولانی ہے، گھنٹے دا قصہ ہے۔ تے میں نہ چاہندا کہ تساں ہک گھنٹہ میݙیاں ایویں بھنیاں ترٹیاں ڳالھیں سݨدے رہو، ٻئیاں ڳالھیں توں بعد وچ سݨویساں۔ فوجی کوں نپ کے بادشاہ دی کچہری چ گھن آئے۔ بادشاہ کہے، بندہ خدا کون ہے؟ انہاں آکھیا، جی میرا ناں گامݨ ہے تے سندھ دا رہݨ والا۔ کون تھیندے؟ جی ہک بلوچ۔ اچھا، اوں کہ بلوچ تھی کے بلوچاں دے سر چیندے؟ اوں کہ جی ہا۔ کیڑھے بلوچ ہو جی؟ اس کہ کھرے۔ اتھے کیویں آئے جی؟ اس کہ جی میں غازی خان دی نوکری کرݨ آیا تے میں ہݨ ارادہ ترک کر گھدے۔ اوئے میرے بنداں کوں کیوں مارے؟ اوں آکھیا، بادشاہ، توں ایݙا وݙا بادشاہ ہیں، تیݙیاں ڳالھیں سݨ کے میں اتھاں آیاں۔ ایݙا وݙا بادشاہ تھی کے اللہ پاک کیڑے مکوڑاں کوں وی روزی ݙیندے، روزی ݙیندے، پکھواں کوں وی روزی ݙیندے، تیکوں نہ ݙیسی؟ توں لوکاں دے ککڑ نپ نپ کے کھاویں، غریب لوکاں دے۔ ماما اختر کھرل، شکریہ۔ غازی خان دے جیڑھے او ہن نا، وزیر مشیر نوکر چاکر، انہاں تلواریں کڈھیاں، انہاں آکھیا قتل کرینے۔ غازی خان آکھیا، رکو، رکو، رکو۔ پہلی دفعہ کوئی کم دا بندہ میرے دربار وچ آئے جیں میکوں سچ ݙسے۔ اڄ ݙینہہ تک تاں تساں سچی ڳالھ میرے نال کیتی ہی نہیں۔ اچھا، اوکے۔ اوکے، اڳلی ڳالھ، اوکے، ڳالھ سݨ۔ اساں پنج بھرا ہاسے، ساراں توں چھوٹا میں ہاں۔ میں ستھاں مکیندا ہم، دیرے داری چلیندا ہم۔ میکوں شوق اٹھے، میں آکھیا تیݙا ناں بڑا سوہݨا۔ میں آکھیا وینداں غازی خان دی نوکری کریساں، لیکن تیݙے حالات ݙیکھ کے میں تیݙی نوکری نہ کرینداں۔ بادشاہ آکھے، یار خیر ہے، اونچ نیچ تھی ویندی ہے، میں معذرت کرینداں، توں میݙا وزیر خاص بݨ۔ اوں آکھیا، یار میں وزیر خاص بݨݨ تے میں کوئی انکار ہی کوئی نہیں، لیکن میں تاں بڑا مہانگا پوساں۔ اوں آکھیا، او کیویں؟ اوں آکھیا، بھئی میں چونکہ سچاں دا مرید ہاں، میں سچ ٻولݨے تے ناں میݙا گامݨ ہے، لوگ میکوں سݙیندے گامݨ سچار۔ تے لہذا میں ٻولݨے سچ، تے نہ تیݙے نوکراں برداشت کرݨے، نہ تیݙے ٻئے وزیراں مشیراں برداشت کرݨے، تے نہ جناب ہوݨی دی طبیعت برداشت کریسی۔ اوں آکھیا، نہ، نہ، نوکر نہیں، راویں دا بھرا بݨ کے رہ، نوکر نہیں۔ گامݨ سچار آکھے، بھرا آلی ڳالھ کیتی ہئی تاں میں راہنداں۔ میݙی ڳالھ سݨ، ݙو لائحہ عمل ہن۔ اوں آکھیا، جی۔ اوں آکھیا، ونگار تے کم نہ کرویسیں۔ پہلے جیڑھا وی کم کرویسیں، مزدوری ݙے کے کرویسیں۔ اے ونگار شنگار والا رولا ختم اڄ توں بعد۔ ٹھیک ہے بھائی۔ تے ݙوجھی شرط جی، ݙوجھی شرط ہے کہ رشوت، بدمعاشی، غنڈہ گردی، اے کن خلاص۔ مارکا، اے مصول تے چندے تے راشن، اے ختم۔ جیڑھے غریب غربا ہن نا، جیڑھے ستائے پئے ہن انہاں وزیراں مشیراں دے، او تاں اٹھی نہیں ڳئے مارکا۔ انہاں دے وچ تاں گامݨ سچار، گامݨ سچار بݨ ڳئے۔ ہر چلھے تے، ہر جھا تے ڳالھ گامݨ سچار دی تھیندی پئی ہئی۔ ایݙوں وزیر مشیر جیڑھے ہن، او سڑ پڄل ڳئے۔ مارکا 20 منٹ ٻہوں ٹائم ہوندا ہے۔ بس اڳوں تے جیڑھا نا، میں ایہو قصہ شروع کریساں کہیں ٻئے پروگرام دے وچ، بادشاہ دے دربار توں اڳوں تے۔ ہݨ اساں کریندے ہیں تہاݙے نال دنیا داری دیاں ڳالھیں تے تہاݙے کمنٹ شامل کریندے ہیں۔ ماما اختر کھرل سئیں، رئیس سلطان محمود سئیں، ماشاءاللہ سدا سلامت رہو، شالا تتی ہوا نہ لڳی، نظر بد توں بچے رہو سئیں۔ فرام خان پور کٹورہ سئیں، مہربانی سئیں، شکریہ۔ ماما اختر کھرل شکریہ۔ علی جعفر ہنجرا سئیں ملائیشیا توں ساݙے پروگرام کوں ݙیہدے پئے ہن سئیں، اساں ممنون مشکور ہیں۔ ساکوں ہک بھرا نے ہک سٹار بھیجے، تے اساں کوں اے پتہ کوئی نہیں جو کئیں بھیجے۔ اساں اوندے ممنون مشکور ہیں۔ باقی وی اگر کہیں دوست کول سٹار دا آپشن موجود ہے تاں ساکوں ضرور شیئر کریسو سئیں۔ فرمائش کریسو تاں انشاءاللہ چس آویسی۔ تاں او اپݨا حال نہ ݙیندا ہا، او میݙے حال تے کھلدا ہا۔ ماما اختر کھرل، علی بھتریجا۔ او اپݨا حال نہ ݙیندا ہا، او میݙے حال تے کھلدا ہا۔ او کھلدیں ہوئیں ٻݙ ویندا ہا، ول ہوش سنبھال تے کھلدا ہا۔ تے میݙے موئے ہوئے مال کوں ݙیکھ کرئیں، میݙے موئے ہوئے مال تے کھلدا ہا۔ میکوں اشتر اڄ تئیں سمجھ نی آئی، او کیڑھی ڳالھ تے کھلدا ہا۔ ذیشان علی، D7V7W، کیا حال ہے بھائی جان؟ یوٹیوب توں ساکوں ݙیہدے ٻیٹھن سئیں، اساں انہاں دے ممنون مشکور ہیں سئیں۔ غفور شاہ جی، واہ واہ، زندگی دراز ہووی، شکریہ مرشد پاک، اللہ پاک تہاکوں سدا سلامت رکھے، اللہ پاک تہاکوں ݙکھاں مصیبتاں کولوں نجات عطا فرماوے۔ تنزیل احمد سئیں، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام بھرا جی، شکریہ، وسدے رسدے رہو۔ تاں اساں کتنا سادہ لوک ہیسے اشتر سئیں، ہر ہک دے ہووݨ پئے ویندوں۔ ہائے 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 ہائے۔ اساں کتنا سادہ لوک ہیسے، ہر کہیں دے ہووݨ پئے ویندوں۔ اساں پکھیاں وانگوں ݙیکھ کرئیں، شئے بس لاوݨ پووݨ لووݨ پئے ویندوں۔ اساں اپݨے ݙکھڑے چھوڑ کرئیں، ݙکھ ٻئے دے رووݨ پئے ویندوں۔ تے جیڑھا ہتھ ݙے اشتر ملدا ہا، اوندے پیریں پووݨ پئے ویندوں۔ سائیں، اللہ بھاویں وسدے رسدے رہو سائیں۔ قصہ بہت چس کا ہے، قصے کا اگلا حصہ کل ہونا چاہیے پلیز۔ بیٹا، کل اگر میں اویلیبل ہویا تاں۔ میݙے کوئی اڳوں مسافت دے کوئی ݙینہہ بچے کھڑن، میں سفر کرݨن۔ مزہ آ ڳئے سئیں، مہربانی سئیں، شکریہ محمد حنیف بھرا، علی جعفر ہنجرا سئیں، تنزیل احمد سئیں، مرشد غفور شاہ بھائی جان، سارا قصہ سݨا ݙیو، مزہ کیتی پیا۔ مرشد غفور شاہ، بندے آہدن کہ 20 منٹاں توں لمبا پروگرام نہ ہووے، میں 20 منٹ قصہ سݨوائے۔ انشاءاللہ قصہ گھنٹے توں زیادہ لمبا ہے۔ میں چاہنداں کہ تساں بور نہ تھی ونڄو۔ ایندی جیلے سیکنڈ قسط شروع کریساں نا، وت مکا چھوڑیساں انشاءاللہ۔ کیونکہ بادشاہ کول تاں گامݨ سچار کوں میں بادشاہ تاں ہݨ بݨا ݙتا نا۔ ہݨ بادشاہ توں بعد گامݨ سچار اوندے مسئلے کیویں حل کریندے، ولا جناب مصیبتاں نال کیویں لڑدے، ڈاکواں نال کیویں لڑدے۔ اے ساݙے وسیب دی کہانی ہے، اے سچی کہانی ہے جیڑھی میں تہاکوں سݨویندا ٻیٹھاں۔ اور انشاءاللہ ایندا بقیہ حصہ میں ضرور سݨویساں۔ محمد حنیف، مزہ آ ڳئے سئیں، مہربانی سئیں۔ تنزیل احمد سئیں، اللہ پاک آپ کو خوش رکھے سئیں۔ تیݙے مونجھ دے مینہ نے میٹ چھوڑن، تیݙی مونجھ دے مینہ نے میٹ چھوڑن، سائیں دے پیرے نئیں لبھدے۔ اساں بھوئیں توں گھن اسمان توݨی، ڳولے شام سویرے نئیں لبھدے۔ جئیں ماڑ دے ماݨ اساکوں ہن، او ماڑ دے ایرے نئیں لبھدے۔ اوویں لبھدن اشتر لکھ لبھدن، اساں لبھݨن جیڑھے نئیں لبھدے۔ ساجد تنہا سئیں، بسم اللہ سئیں، شکریہ، اللہ پاک تہاکوں وسدا رسدا رکھے سئیں۔ مرشد غفور شاہ، بجھارت گھتاں تے ٻاہروں آیا ماما لودھی، چھی جنگاں تے ستویں ٻوݙی۔ اے ہے ساݙی اڄ دی پہلی بجھارت سئیں۔ ٻاہروں آیا ماما لودھی، چھی جنگاں تے ستویں ٻوݙی۔ تے میں تھک جیݙا، توں اٹھ جیݙا، تے میں نقل کیتی، توں رو پیا۔ اے ساݙی اڄ دی ݙوجھی بجھارت سئیں۔ حقیقت کسی کا بڑا مزہ آ رہا تھا، پورا سنا دیتے تو بہت انجوائے کر رہے تھے۔ ارشاد علی بھرا، انشاءاللہ ولا سݨویساں۔ ہک واری تسلسل ترٹ ونڄے نا، ولا او تے ڳالھ دا مزہ نہیں آندا۔ اللہ بھاویں وسدے رسدے رہو سئیں۔ تاں ٻجھارتاں ݙو ہن سئیں۔ پہلی آئی ہے سئیں، ٻاہروں آیا ماما لودھی، چھی جنگاں تے ستویں ٻوݙی۔ تے اڄ دی ساݙی ݙوجھی ٻجھارت ہے کہ میں تھک جیݙا، توں اٹھ جیݙا، میں نقل کیتی، توں رو پیا۔ اے ہے ساݙی اڄ دی ݙوجھی ٻجھارت سئیں۔ تاں کوشش کریسو کہ ٻجھارتاں دے وچ اپݨا دماغ لڑیسو۔ اگر نال کوئی تہاݙی ماء ٻڈھڑی ٻیٹھی ہے، اماں، نانی اماں، ݙاݙی اماں، تاں انہاں کنے پچھسو، انہاں کوں اے ٻجھارتاں ضرور آسن۔ تے پاروں آیا ماما لودھی، چھی جنگاں تے ستویں ٻوݙی، تے میں تھک جیݙا، توں اٹھ جیݙا، میں نقل کیتی، توں رو پیا۔ اے ہے سئیں اڄ دی ساݙی ݙوجھی ٻجھارت سئیں۔ تیݙا بخت جو ہے ہر وقت تہوں، تیݙے در تے شام سویر کھڑن۔ تیݙے ہتھ دھو دھو کھڑے پیندے ہن، تیݙے چپ کر چمدے پیر کھڑن۔ ساݙا کوئی کائے نئیں ہک ساہ جتنا، تیݙے ڈھیر جو ہن تہوں ڈھیر کھڑن۔ پر اشتر طوطے او توݨی، جے تائیں ٻیریں تے ٻیر کھڑن۔ سائیں چس آندی پئی ہے پروگرام دی۔ کوئی سوال کریسو، کوئی فرمائش کریسو، کوئی سانجھ کریسو۔ اگر کوئی ساݙے نال دوست لائیو ڳالھ مہاڑ کرݨا چاہندا ہے تاں ساکوں او تلوں ݙو بندے چھاپے کھڑن، اوندے تے ایویں انگل مارے، ساݙے تک اوندا سنیہا پہنچ ویسی۔ اساں اوندا سنیہا شامل کریسوں، اوکوں پروگرام وچ اݨیسوں۔ جناب، آپ کہاں سے ہو؟ تنزیل احمد صاحب، میں فتح پور، تحصیل کروڑ، ضلع لیہ، پنجاب، پاکستان توں پروگرام کرینداں۔ تھل ثقافتی جھوک۔ کوئی میݙی ذاتی مصروفیت ہے جیندی وجہ توں میں بعض دفعہ لیٹ تھی وینداں۔ پروگرام دا ویلا اساں رات کوں 7:30 وڄے رکھے، لیکن اڄ کل پچھوں سائیں کمال کر ݙتے سئیں، جواب درست ہے سئیں۔ غلام مجتبیٰ نظامی نے ساݙی ٻجھارت بھنی ہے سئیں۔ میں تھک جیݙا، توں اٹھ جیݙا، میں نقل کیتی، توں رو پیا۔ جواب درست ہے سئیں، وٹھوں آ سئیں۔ ساجد تنہا صاحب کوں اساں ایڈ کریندے پئے ہیں سئیں۔ موبائل کوں ایں کریسو بھرا، تے ولا ایں کریسو، تساں ساݙے نال لائیو ڳالھ مہاڑ کریندے پئے ہوسو سئیں۔ اپݨے موبائل کوں ایں پکڑو، انویٹیشن کوں قبول کرو، تے ولا ایویں جو کریسو نا، تساں ساݙے نال لائیو ڳالھ مہاڑ کریندے ٻیٹھے ہوسو۔ لیکن کوئی وی دوست ساݙے نال ایڈ تھیوݨ توں پہلے ہک ڳالھ سماعت کر گھنے کہ ادب کوں ملحوظ خاطر رکھݨا ہے کہ ساݙیاں دھیݨیں، ساݙیاں بھیݨیں، ساݙیاں ماواں ایں پروگرام کوں بڑے شوق نال ݙیہدین۔ کوئی وی اخلاقیات توں گھری ہوئی ڳالھ۔ السلام علیکم بھائی۔ السلام علیکم سر۔ جی وعلیکم السلام۔ سݨائیں بھائی، کیا حال ہے؟ خیریت ہے؟ اللہ پاک دا شکر ہے۔ بھرا جی، تہاݙے کولوں اندھارا ہے، روشنی کوئی نہیں، تہاݙی تصویر نہیں آندی پئی ساکوں۔ جی جی، بالکل اندھارا ہے، ایندے وچ کوئی شک نہیں ہے۔ اور باقی سݨیسو، طبیعت سے ٹھیک ہے، امن سلامتی؟ جی الحمدللہ سائیں، تساں کوئی فرمائش کریسو یا کوئی سانجھ کریسو سائیں؟ نہیں جی، فرمائش نہیں، اے بڑی ڳالھ ہے کہ تہاݙا ساݙا رابطہ تھی ڳیا، اساں بہت پسند کیتے تہاکوں، ماشاءاللہ جی، الحمدللہ، اچھی گفتگو ہے تہاݙی۔ صحیح ہے سائیں۔ کوئی شے سݨویسو سائیں، اپݨا ناں ݙسیسو تے کوئی شے سݨویسو ساݙے سامعین کوں۔ جی، میرا نام محمد سجاد جی۔ کتھوں ٻولیندے پئے ہو سائیں؟ میں ایں ٹائم سعودی اچ ہوں تے رہݨ والا میں ضلع بکھر دا۔ اچھا، بکھر دا بھرا ہے میرا۔ لالا وݙا، کوئی ڳالھ سݨویسو؟ جی، سݨوا ݙیسوں، کوئی نہیں جی۔ جی، کوئی ݙوہڑا سݨوا ݙیو سائیں۔ توں سوہݨا جڳ توں ودھ سوہݨا، تیݙے حسن جمال دے عاشق ہیں۔ واہ واہ۔ تیݙی ڳل مٹھی ودھ ماکھی توں، تیݙی ہر ہر ڳالھ دے عاشق ہیں۔ واہ واہ۔ تیݙی زلف دے ول وچ دل پھس ڳئے، تیݙی زلف کمال دے عاشق ہیں۔ واہ واہ، واہ واہ۔ دلنور زلیخا یوسف دی، اساں تیں لجپال دے عاشق ہیں۔ واہ سائیں واہ، چس آ ڳئی ہے سائیں، چس آ ڳئی ہے بھرا جی۔ وسدے رسدے رہو سائیں، پردیس اچ ٻیٹھے ہوئے بھرا، اللہ پاک تہاکوں کہیں کمینے دا محتاج نہ کرے، لوڑ دی تھوڑ نہ ݙیوے۔ کوئی فرمائش ہے تاں کرو، اساں تہاݙی فرمائش پوری کریسوں انشاءاللہ اسے پروگرام اچ۔ تے تساں ساکوں کوئی ݙوہڑا سݨا ݙیو نا، ساݙی بس ایہی فرمائش۔ سائیں، میں پردیس اچ رہوݨ والے بھراواں دی نذر چار لائناں پیا کرینداں۔ جے پھر سڳدیں ہے عید سبھائیں، کل فجریں تائیں میݙو پوپا پٹ۔ تے ہر سینگی نکو ٻوٹی کوں ݙیساں میݨا ٹھک میݙو پوپا پٹ۔ تے پا پپوں روز دے ویت دکھن، میں تھئیاں اک میݙو پوپا پٹ۔ تے کن بوچھݨ نال کجیچ ویندن، نئیں لکدا نک میݙو پوپا پٹ۔ شکریہ بھرا جی۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ، بہت شکریہ جی، تھینکس۔ سئیں، ٻہوں مہربانی ہے سئیں، ایں ساݙے نال سانجھ کیتی پئین، جیون بکھر والے، علی جعفر انجرا، امیر، امیر سئیں، وعلیکم السلام بھائی جان، تساں ٹھیک ہیوے؟ کوئی فرمائش کریسو یار، اگر کوئی دوست ساݙے نال ڳالھ مہاڑ کرݨا چاہندے، تلوں ݙو بندے چھاپے کھڑن، اوندے تے انگل مریسی، ساݙے کول اوندا سنیہا آویسی، اساں اوندی انویٹیشن قبول کریسوں۔ لیکن یار کوئی لائٹ دا بندوبست ہووݨا چاہیدا ہے، تہاݙے کول نیٹ اچھا ہووݨا چاہیدا ہے، تاکہ ساری سنگت ڈسٹرب نہ تھیوے، تہاکوں ݙیکھ کے خوش تھیوے۔ کوئی شاعری، کوئی ݙوہڑا، کوئی غزل، کوئی ڳاوݨ سݨوا کے ڳئے کرو یار۔ چلو پروگرام کوں۔ سجھ آ وے سجھ آ، سوہݨا سچا سجھ آ، سچی سچی ڳالھ کر، سچا سچا حال ݙے۔ توں تاں سارے جھوکیں دا، ٻہوں پراݨے لوکیں دا، ٻہوں پراݨا واقف ہیں۔ لوکیں نال لوکیں دا جو پیار کیجھا ہوندا ہا۔ توں زمین دا سینگا ہیں، تیں زمانے ݙٹھے ہن، تیں آبادیاں ݙٹھیاں ہن، تیں ویرانے ݙٹھے ہن۔ کیجھے کیجھے لوک ہن، جام کیجھے ہوندے ہن، کیجھیاں کیجھیاں ہستیاں ہن، کیجھیاں کیجھیاں مستیاں ہن۔ بادشاہ کیجھے ہن، شاہی ونڈ کیجھی ہئی۔ بھر تول کیجھے ہن، کیجھیاں کیجھیاں قوماں ہن، کیجھے کیجھے میر ہن، کیجھے کیجھے، ول انہاں میریں دے مشیر کیجھے ہوندے ہن، کنڈے کون کڈھدا ہا، پھل کون چݨدا ہا، ٻیر سارے لوکیں دیاں دھائیں کون سݨدا ہا۔ ݙینہہ کیویں تھیندا ہا، رات کیویں تھیندی ہئی، رات ݙکھے لوکاں دے زخم کیویں سیندی ہئی، بکھ کیویں ہوندی ہئی، تس کیویں ہوندی ہئی، ݙکھی سکھی زندگی دی چس کیویں ہوندی ہئی۔ اے سجھ آ وے سجھ آ، سوہݨا سچا سجھ آ، سچی سچی ڳالھ کر، سچا سچا حال ݙے۔ سئیں، ٻہوں مہربانی سبط الحسنین غفور بچار سئیں، مخدوم وائی ٹی، سلام ہو گیا سئیں، وعلیکم السلام سئیں، اللہ بھاویں وسدے رہو۔ مرشد غفور شاہ، غلام مجتبیٰ نظامی، ساݙی ٻجھارت بݨی آئی سئیں اڄ دی پہلی، لو you تھی ڳیا سئیں۔ ڈھیر ساریاں محبتاں کہ میں تھک جیݙا، توں اٹھ جیݙا، میں نقل کیتی، توں رو پیا، جواب وٹھواں یا بچھو، جواب درست ہے سئیں۔ اللہ پاک وسدا رسدا رکھے سئیں۔ کیویں آکھاں رانجھݨ کھوٹ کیتے، نمی آپ کھری اوکوں کیوں آکھاں۔ ہن سیت، ہن لیکھ سبھے میݙے متھڑے دے، نمی سیت تری اوکوں کیوں آکھاں۔ جݙاں آکھ ݙتم سر تیݙا ہے، ول بال بھری اوکوں کیوں آکھاں۔ جݙاں مرݨا ہے طارق آپ مراں، شالا مال مری اوکوں کیوں آکھاں۔ انصر عباس عباسہ، مہربانی سئیں، سردار صاحب جیوو پئے، وسو پئے، اللہ پاک تہاکوں وسدا رسدا رکھے سئیں۔ ساݙی وسبے دی ݙیکھو کہ انصر عباس عباسہ، چس نہیں آ ڳئی یار؟ یار، کجھ کجھ لوگ ایں ناں نال میکوں ڈھڳ پیار ہے، کیونکہ میݙا ناں وی غلام عباس ہے تے عباس سݙیندن یا کجھ لوگ عباسہ وی آہدے ہن بچپن وچ۔ تے مٹھا ناں ہے۔ اللہ بھاویں جڳ تے جیوو، ٻوہڑ جیݙے تھیوو سئیں، کجھ نہ تھیوے سئیں، تتی واہ نہ لڳے۔ انصر عباس صاحب، اپݨی جھا دا ناں لکھو، اپݨی وسوں دا ناں لکھو کہ ساکوں پتہ لڳے کہ ساݙا مٹھا بھرا، مٹھا سنگتی کیڑھی جھا توں، کیڑھی وسوں توں ساݙے پروگرام کوں ݙیہدا پئے سئیں۔ میݙا چھوٹا جیہا ہک کم کر ݙے، میݙا چھوٹا جیہا ہک کم کر ݙے، میݙیاں ݙوہیں اکھیں نم کر ݙے۔ تیݙو ول ول لڄدے دل میݙا، ایندا ایہو شوق ختم کر ݙے۔ تیکوں اپݨی مونجھ دی دروہی ہے، میکوں اپݨی ذات اچ ضم کر ݙے۔ سکھ سارے اپݨے آپ ونڈا، میݙے ناویں اپݨے غم کر ݙے۔ تیریاں ڳالھیں اللہ من گھندے، میݙے دل اچ درد ہے دم کر ݙے۔ تے پچھے جی جڑسی تیݙے پیریں دا، میݙے ہتھ مختیار قلم کر ݙے۔ ہائے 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 ہائے۔ مختیار لغاری سئیں دا کلام ہئی سئیں۔ زاہد شاہ، وعلیکم السلام عباس بھائی، میں ٹھیک ہاں، تساں ٹھیک ہیوے؟ اللہ پاک تہاکوں وسدا رسدا رکھے سئیں۔ اللہ پاک تہاکوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ کوئی فرمائش کریسو تاں ٹھیک ہے، ورنہ میں پروگرام دا ویلا مکائی ٻیٹھاں۔ میں ایویں ݙو ڳالھیں چھیکڑ تے سنیہا ݙے کے پروگرام مکا تے لڳا ویساں۔ کل رستے دے وچ ٹکرائے چن، خدا پچھس تیکوں کئیں لٹیائے؟ تے رشتہ دار آسے بھڑا تنگ کیتئی، یا رل مل حق ہمسائے لٹیائے؟ تے کوئی فکر نہ کر انصاف تھیسی، توں لسٹ بݨا جئیں جئیں لٹیا ہے۔ بس شاکر پیار دے نال پچھس، نمھی آکھ سڳیا میکوں تیں لٹیا ہے۔ سبط الحسنین گریٹ سر جی، شکریہ بیٹا جی، اللہ پاک تہاکوں وسدا رسدا رکھے سئیں۔ غلام مجتبیٰ نظامی سئیں، ٻہوں مہربانی۔ زاہد شاہ جی، اللہ پاک تہاکوں وسدا رسدا رکھے۔ سنیہا اے ہے محمد رمضان گھلو سئیں، السلام علیکم، کیا حال ہے؟ جناب فیصل آباد توں سئیں، ساݙے ریگولر ویور ہن رمضان گھلو سئیں، اللہ پاک انہاں کوں وسدا رکھے، اللہ انہاں کوں کہیں دا محتاج نہ کرے۔ وسدے رہو سئیں۔ غلام یاسین سئیں، السلام علیکم۔ وعلیکم السلام، مٹھا بھرا، مٹھا سنگتی، اپݨی جھا دا نہ لکھو۔ تساں اپݨا من بھاندا پروگرام تھل ثقافتی جھوک ݙیہدے ٻیٹھے وے۔ تہاݙے نال مٹھیاں مٹھیاں سوہݨیاں سوہݨیاں ڳالھیں کرݨ والے بندہ ناچیز دا ناں عباس سواگ ہے۔ اللہ بھانویں وسدے رسدے رہون میݙے وسیب دے لوگ۔ پوری دنیا میݙا وسیب ہے۔ اے ہے سر کہ شے اڄ کل ایکوں آہدن کہ گلوبل ولیج۔ ولیج آہدن بیسیکلی دیہات کوں، وستی کوں، تے گلوبل آہدن دنیا کوں۔ تاں مطلب اے کہ دنیا ہک ہݨ وستی کٹھی تھی ڳئی ہے۔ غفور شاہ جی، یار ناصر جمشید کا کوئی ݙوہڑا سݨا بھرا۔ میں نوکری کرینداں مرشد پاک، کہ رات رتوکی صدمے وچ اے، رات رتوکی صدمے وچ اے، ایکوں ݙینہہ تے لݙی آواں۔ سچ توں میکوں ملݨ آئیں، کھڑ میں آپ کوں سݙی آواں۔ ہائے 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 ہائے۔ پروں پروں اشارے کروں، پروں پروں اشارے کروں، کوڑ سکھا ڳئیں مارے کروں، کوڑ سکھا ڳئیں مارے کروں، ثابت ہاں اچ ٻارے کروں، ساݙی وار اے وارے کروں، پڑھ لکھ کے ہݨ گارے کروں۔ ہائے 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 ہائے۔ یار میکوں اے آپ کوں ٻہوں بھاندے مرشد غفور شاہ جی، میں ولا اے لائناں ولا پڑھدا یار۔ پروں پروں اشارے کروں، پروں پروں اشارے کروں، کوڑ سکھا ڳئیں مارے کروں۔ ہائے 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 ہائے۔ یار چک ݙوسوں نہ تھیسوں۔ مظہر اقبال سئیں، ٻہوں مہربانی سئیں تہاݙی، پروگرام وچ آئے وے، ساݙا ماݨ ودھایا وے، شکریہ۔ پروں پروں اشارے کروں، کوڑ سکھا ڳئیں مارے کروں، ساݙی وار اے وارے کروں، ثابت ہاں اچ ٻارے کروں، پڑھ لکھ کے ہݨ گارے کروں۔ ہائے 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 ہائے۔ تے جیڑھے آپ کوں رولی ودے ہوندے ہن، جیڑھے آپ کوں رولی ودے ہوندے ہن، اوہے کائی شے ڳولی ودے ہوندے ہن۔ اللہ دے گھر اللہ تاں نی نظریا، اتھاں تاں کوئی مولی ودے ہوندے ہن۔ ہائے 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 ہائے۔ یار اصل نا میں، زندہ باد بھرا خان، مرشد غفور شاہ جی، اللہ پاک تہاکوں وسدا رسدا رکھے، مرشد خالد پیر، اللہ پاک تہاکوں خوش و خرم رکھے، اللہ تہاکوں کہیں کمینے دا محتاج نہ رکھے۔ مرشد غفور شاہ جی، میلے دی ڈیٹ ݙسیں ہا تاں اساں لوگاں کوں بریکنگ نیوز ݙیوں ہا کہ وے میلہ فلانی تاریخ کوں لڳدا پئے۔ عنایت ولید دا میلہ ماہ رمضان توں پہلے لڳدا پئے، اے خبر تاں میں تہاکوں پہلے ݙے ݙیواں نا کہ عنایت ولید دا میلہ ایں دفعہ ماہ رمضان شریف توں پہلے لڳدا پئے۔ ڈیٹ میں مرشد پاک کنے پچھی ہے، اگر مرشد پاک ساکوں ݙسیندا ہے تاں اساں تساں دوستاں دے نال سانجھ کریسوں۔ ساݙے وسبے دا ٻہوں ہی پراݨا ثقافتی میلہ عنایت بابا، حضرت بابا عنایت، حضرت بابا عنایت شاہ بخاری رحمۃ اللہ علیہ دا دربار شریف ہے فتح پور دے نال۔ تاں اتھاں سال پسالی میلہ لڳدا ہے۔ تاں میں تاں ٻہوں سارے بزرگاں the interview کیتا ہے، کوئی 150 سال دا ہا، کوئی 135 سال دا ہا۔ انہاں آکھیا اساں ٻال ہاسے تے ݙیکھݨ لڳے ہیں۔ 500 سال تھی ڳئے، 400 سال تھی ڳئے، 300 سال تھی ڳئے، کوئی پتہ نہیں۔ اس توں ہی لمبی عرصہ۔ اے ساݙا ثقافتی میلہ، ایندے میزبان بانی اساں آپ ہوندے ہیں۔ جیڑھا وی سنگتی میلے تے آسی، ضرور آسی، اساں اوندی خدمت کریسوں۔ اساں ایں دفعہ اتھاں کوئی نا اس طرح دا کوئی ٹھیا بݨیسوں کہ حالی ڈیٹ پکی کونی تھئی۔ اچھا، مرشد آہدا پیا حالی ڈیٹ پکی کونی تھئی۔ ڈاکٹر انصر اولکھ سائیں، اللہ پاک تہاکوں وسدا رسدا رکھے۔ ڈاکٹر انصر اولکھ صاحب دی نذر میں چار لائناں پیا کرینداں بشیر غمخوار سائیں دیاں، جیندا قافیہ ردیف زندگی دے وچ تساں پہلی دفعہ سݨسو۔ استاد نے لائے، اوندے بعد ٻیا وی کہیں کوشت نہیں کیتی۔ استاد صاحب نے آکھے کہ اے ٻئی ڳالھ ہے جیکر کہیں کوں جھک ݙے سڳیں۔ اے سرائیکی دا ہک پراݨا لفظ ہوندا ہا، جھک، بیسیکلی آہدے میکوں جھک آندے کھڑن۔ ہائے ہائے ہائے۔ یار، اے لفظ موئے ہوئے کوں غمخوار جیوائے، کیویں جیوائے سی؟ اے ٻئی ڳالھ ہے جیکر کہیں کوں جھک ݙے سڳیں، ڳالھ ہٹھی مزاجیں دی ہاٹھی دی نئیں۔ تے کر نہ کر ݙر مگر اوندی پکڑ کولوں، جو آواز اللہ دی لاٹھی دی نئیں۔ تے لفظ لاٹھی کوں سݨ کے نہ سری چکا، آئی جلال اچ تاں لاٹھی وی کاٹھی دی نئیں۔ تے اوندی لاٹھی جو کاٹھی دی ہووے توڑے، جیڑھی کاٹھی اے اک یا وݨاٹھی دی نئیں۔ ہائے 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 ہائے۔ اصغر عباس ساݙا مٹھا بھرا لاہور توں، اصغر عباس المعروف اچھی سواگ ساݙے پروگرام دی زینت بݨن سئیں۔ اساں انہاں دے ممنون و مشکور ہیں۔ شاید ساکوں سٹار وی انہیں ہی بھیجا ہے، کیونکہ اڳے وی ساکوں اے سٹار بھیجیندن۔ تے ٻہوں مہربانی ملویر خان، اللہ تہاکوں وسدا رکھے۔ غلام یاسین، زندگی دی خیر ہووی۔ مرشد غفور شاہ، تہاکوں غلام یاسین سلام ݙیندا پئے، مرشد غفور شاہ جی۔ ملک مقصود احمد جاگ سئیں، سوہݨا بھرا، مٹھا سنگتی، ساݙی سرائیکی وسبے دا ماݨ، اللہ بھاویں وسدا رسدا راہوے، اللہ پاک ایکوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ ملک مقصود جاگ ہک نواں ݙوہڑا سݨوائے نی سنگت کوں۔ اوندا جیڑھا قافیہ ردیف ہے نا، او پہلی دفعہ استعمال تھئے تے آخری دفعہ استعمال تھئے۔ ولا کہیں شاعر نے کوشت ہی نہیں کیتی۔ شاید مشکل ایݙا ہا کہ اے ٻئی ڳالھ ہے جیکر کہیں کوں جھک ݙے سڳیں، ڳالھ ہٹھی مزاجیں دی ہاٹھی دی نئیں۔ تے کر نہ کر ݙر مگر اوندی پکڑ کولوں، کیوں جو آواز اللہ دی لاٹھی دی نئیں۔ تے لفظ لاٹھی کوں سݨ کے نہ سری چکا، آئی جلال اچ تاں لاٹھی وی کاٹھی دی نئیں۔ تے اوندی لاٹھی وی کاٹھی دی ہووے توڑے، جیڑھی کاٹھی اے اک یا وݨاٹھی دی نئیں۔ ہائے ہائے۔ تے حق دے کلمے دی قوت اے، جیکر کݙاہیں کہیں منافق دی ٻوتھی ٻسک تھیندی ہے، ایندی لاٹھی دی ڈیوٹی ہے دشمن دے سر قہر بݨ کے اچانک زبک تھیندی ہے۔ یار، ایں لیول دی پوئٹری اگر کہیں سݨی ہے تاں میں کمنٹس اچ ݙسو کہ غمخوار صاحب ہوݨی دی ایں لیول دی کمنٹری یعنی پوئٹری یا کہیں شاعر دی تساں سݨی ہے تاں میکوں ݙساؤ۔ غمخوار سائیں دی ہک نظم ٻئی سݨوینداں، ٹائم ٻہوں اڳتے لڳا ڳئے کہ میݙے ݙینہہ وی وانگوں راتیں دے ݙو چار ٹنڈاݨے مل گھنداں، تے میݙا 14 ایکڑ رقبہ ہے تاں وی سال دے داݨے مل گھنداں، تے میں کپڑے مومن ٻالاں لیو انگریزوں لاݨے مل گھنداں۔ میݙے گھر وچ جے کوئی مریض تھیوے، ونڄ سیب کماݨے مل گھنداں۔ ہائے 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 ہائے۔ میݙے گھر وچ جے کوئی مریض تھیوے، ونڄ سیب کماݨے مل گھنداں۔ یار، وݙے درد لکھن غمخوار نے ساݙے وسبے دے یار۔ یا شجاع آبادی نے لکھن یا غمخوار نے، انقلاب بپا کر ݙتا یار۔ اللہ پاک انہاں کوں جیندا جاڳدا رکھے۔ ݙر خلق دے حلق اچ ایں ٻہہ ڳئے، کوئی حلق آواز دے قابل نئیں۔ ہائے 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 ہائے۔ تے شاہ مزاج کوئی شاہی دے قابل نئیں۔ اڳوں آہدے کہ منہ منتاں کرݨ دا ݙا بھل ڳئے۔ یار، میں ولا کوشش کرینداں ایں ݙوہڑے کوں سݨاوݨ دی۔ ݙوہڑا میکوں آندا ہئی، لیکن ایویں اچانک ہی میݙے دماغ توں لتھا ڳیا ہے۔ پتہ نہیں دماغ دے وچ کیا آئی ہے سئیں۔ حالے ڈیٹ پکی کونی تھئی، عنایت ولایتی سئیں، ڈیٹ آسی تاں ݙسیسوں۔ مقصود جاگ سئیں، ٻہوں مہربانی۔ اصغر عباس سواگ سئیں، ٻہوں مہربانی تہاݙی سئیں، لو you تھی ڳیا سئیں۔ محبتاں بھرا ساکوں سٹیکر بھیجا وے سئیں، اللہ پاک تہاکوں وسدا رسدا رکھے سئیں۔ غفور شاہ جی، بھرا جݙݨ قصے ویلے سݨواویں تاں پہلے ظہور ݙساویں۔ Thank you سئیں۔ بھرا جݙݨ قصہ ولا سݨاویں تاں پہلے، جی میں انشاءاللہ مرشد، میں فیس بک دے اتے ضرور پہلے لیندا رہنا اڳے وی، تے میں انشاءاللہ ہو سڳدا ہے کہ کل رات ہی اگر میں ایزی ہویا تاں میں پروگرام دے وچ سݨوا ݙیواں بقیہ حصہ۔ میں کوشش کریساں کہ جلدی، کیونکہ قصہ ڈھیر سارا لمبا ہے، طولانی قصے جیڑھے نا، انہاں دے پارٹ کرݨے پوندے، میری مجبوری ہے۔ کیونکہ اتنی دیر کوئی وی نہیں سݨ سڳدا۔ اڳے میکوں ٻہوں سارے دوست آہدن، یار، تے گھنٹے گھنٹے دی ویڈیو ہوندی ہے یار۔ میں آکھیا، جتھاں تساں تھک پئے کرو تے بس چا کیتی۔ بس ایہو ہی طریقہ ہے سئیں، ٻیا تاں ساݙے کول کوئی حیلہ کوئی نہیں سئیں۔ تاں ماء ٻولی تے فخر کیتا کرو۔ سنیہا سݨ گھنو۔ ماء ٻولی تے فخر کیتا کرو۔ کوشش کیتا کرو کہ اپݨی ماء ٻولی دے وچ اپݨا موقف ݙسیا کرو، چاہے تہاݙی ماء ٻولی جیڑھی وی ہے۔ میکوں اوں ݙیہاڑے وݙا فخر تھیسی، وݙی وݙائی تھیسی، جݙاں میݙی ماء ٻولی سرائیکی دا بندہ اپݨے علاقے دے ایس ایچ او نال سرائیکی اچ ڳالھ کریسی، اپݨے علاقے دے اے سی نال، ڈپٹی کمشنر نال، ڈی سی۔ ساݙے کجھ دوست آہدن کہ قومی زبان اردو ہے۔ بھائی، قومی زبان اردو ہے، لیکن اگر ہر بندہ ہی اردو ٻولݨ لڳ ڳیا تے اے زباناں مر ویسن۔ اے سرائیکی مر ویسی، اے پنجابی مر ویسی، اے بلوچی مر ویسی، اے سندھی مر ویسی، اے پشتو مر ویسی۔ میں ہتھ جوڑ کے ملتمس ہاں کہ اپݨے ٻالاں کوں دنیا دی ہر زبان سکھائے، لیکن اپݨی ماء ٻولی لازمی سکھائے۔ ماء ٻولی والا نہ سکھاوݨ والا ظلم اپݨے ٻالاں نال نہ کرائے یار۔ اے تہاݙا احسان ہوسی اپݨی ماء ٻولی تے۔ اگر تہاݙے ٻال نے اردو سکھی ہے یا انگریزی سکھی ہے تے اوکوں سرائیکی نہیں آندی، جیڑھے ویلے اوندا ٻال ڄمسی، اوکوں تاں سرائیکی دا پتہ ہی کونا ہوسی۔ لہذا اے یار فیشن آ ڳیا ہے کہ ٻال نال، بیٹا کیسے ہو، کیا ہو رہا ہے، بابا میں کیسا لگ رہا ہوں، آپ کیسی، یار جیلے سکول اچ ویسی، سکھ ویسی اردو، سکھ ویسی انگریزی۔ یار شہراز جٹ سئیں، مہربانی۔ بھائی مہربانی کرو، اپݨے ٻالاں کوں ماء ٻولی پہلے سکھاؤ۔ اللہ دے ݙتے میݙے ٻال ہن، میں انہاں کوں سرائیکی سکھائی، ولا انہاں کوں میں انگلش میڈیم سکول اچ پڑھائے، انہاں کوں انگریزی وی سکھوائی میں، انہاں کوں اردو وی سکھوایا میں۔ ہݨ وݙے تھی ڳئے جیڑھے ویلے، انہاں نال ہݨ میں کہیں کہیں ویلے اردو اچ وی ڳالھ کر گھنداں، انگریزی اچ وی کر گھنداں، تاکہ میݙے ٻالاں کوں اے احساس نہ تھیوے کہ اساں سرائیکی ہیں۔ لیکن انہاں دے نال جیلے میں کوئی اپݨی پرسنل ڈسکشن کراں یا انہاں کوں کوئی سمجھوتہ ݙیواں، تاں او میں ماء ٻولی اچ ݙینداں، سرائیکی اچ ݙینداں، تاکہ ٻال اپݨے ٻالاں کوں اڳوں تے، وت ٻال ہے یا کوئی وݙا ہے، اوکوں کوئی ڳالھ سمجھاوݨی ہے تاں اوندی زبان اچ ڳالھ کریسو تاں اوکوں سمجھ آسی۔ اگر تساں اپݨی ماء ٻولی دی قدر کریندے وے تاں اپݨے ٻالاں کوں ماء ٻولی ضرور سکھائے۔ اپݨے میزبان عباس سواگ کوں ݙیو اجازت۔ انشاءاللہ کل رات کوشش کریساں، اگر میݙا پروگرام نہ ہویا تاں وت ایویں سمجھو کہ اگر میں 8 وڄے راتی لائیو نہ آواں، تساں ایویں سمجھائے کہ عباس سواگ اڄ کوئی نہیں آندا پیا۔ کیونکہ میں سفر ہوساں کل، میکوں اپݨے سفر دی مسافت دا پتہ ہے کہ او لڳدا ہے کہ اتنا جلدی نہ مکسی۔ تے انشاءاللہ اگر کل رات نہ ہویا تاں پرسوں رات اے بقیہ قصہ وی سݨیساں۔ محمد سجاد سئیں، السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ عشق شوق ہا تیݙا، پیار فن ہا تیݙا، حسن جال ہا تیݙا، توں شکاری ہاویں، ساکوں گھاٹا جو آئے، تیں منافع کمائے، کاروبار ہا تیݙا، کاروباری ہاویں۔ ہاں سئیں، میں پروگرام مکائی ٻیٹھاں۔ ناوید حسنین سئیں، ولا انشاءاللہ، ولا اڳلے پروگرام وچ یار کوشش کرائے۔ مرشد غفور شاہ، اللہ دی امان، جیوو پئے، وسو پئے۔ بس تہاݙیاں دعاواں دا صدقہ ہے جو اساں جیندے ودے ہیں۔ ورنہ جتنی مصروفیت ہے، جتنی افراتفری ہے، تاں شاید بندے دا دھیان کتھائیں ہووے، بندے دا جسم کتھائیں ہووے، روح کتھائیں ہووے، دماغ کتھائیں ہووے، اکھیں کتھائیں ہوون۔ تاں اے صرف تہاݙیاں دعاواں دا صدقہ ہے جو اتنے مصروف دور دے وچ وی میں تہاکوں محظوظ کرینداں سئیں۔ اللہ پاک دی حفظ و امان وچ رہو۔ پاکستان زندہ باد۔